این مسئله حل دره. ای سیټ ره مو بای دده. هر بچه ای ټایم ناامیده، هر بچه دل شی درد مونه، هر آدم ډسهارټ که بای چی کار شد. چی شد که دست مو. مگر مسئله ایه که باید مو بیشنی سوچ کنی که چرا موشه. چرا موشه؟ ای پیش هم شده بود. جی. فارموله ازی ره پیش هم مو دده، اینالی بازم مو میتی درو. جی. ای هیچ راکټ ساینس نیه. صحیح. بسیار سمپل فارموله یه که آلی پڑھا لکھا طبقه مو کتابا میخوانه، تمام نالج درن، تمام چیز درن، آلی فقط خواندن یک چیزه، بله ازو عمل کدن دیگه چیزه. صحیح. یک انټرنیشنل فارموله یه که یار social order, right man for the right job. یک آدم که د سیاست تعلق هیچ ندره، تو ما دمنه یک پیچیده، آلی سیاست کدام ریزه سبجیکټ نیه، ای دمنه دنیا پولیټیکل ساینس ره موگه mother of all sciences. این تمامی ساینس های دنیا ره که یک جای کنی، او بازم برابر پولیټیکل ساینس نموشه. چرا که اینجی تو باید تمام ره سیل کنی. هم ساینس ره سیل کنی، هم دین ره سیل کنی، هم مذهب ره سیل کنی، هم نوکری ره سیل کنی، هم ایجوکیشن ره سیل کنی، هم صحت ره سیل کنی. ای بسیار واست سبجیکټ یه. دیگه برای ازی باید مو ایتر کزی بازی نکنی، باید مو سیریس شونی، مو یگو نه یگو نمونه باید خود خوره کد سیاست افغانستان، کد مردم افغانستان خود خوره د یگو نمونه باید مو لینک کنی، تاکه اونونا هم که د ای دوران 40-50 سال که منی افراتفری افغانستان بود، مو ره مردم د غلط فهمی انداخته بود که اینجی ملا الگه، روشن فکرا الگه، جبکه نتیجه چی بود که اونجی منی افغانستان ملا هم درو خلاف روس جنگ موکد، روشن فکر هم خلاف روس جنگ موکد. د منی افغانستان، افغان ثور انقلاب بعد که حکومت آمد، اونو یک حکومت بود که او نچله طبقه والا لیڈرشپ بود، یک سوچ وسیع داشت، تمام قومیتا ره قتی یک جای او گرفته مورفت. مو کد ازو هم ساتھ ندادی، مو خلاف ازو هم امو کار ره که امریکا موکد، امو کار ره که سعودی عرب موکد، امو کار ره که اینجی مو موکدی درو، ای تمام مو یک جای شده بودی. اینجی مازی د منی کویټه تفریق انداخته بود که ملا پارټی که استه، یک ره ایران سپورټ موکد، یک ره پاکستان سپورټ موکد، خو سیده سیده گپ اینمی بود. کار هر دویش یک موکد، یک جای، هدف ازینا یک بود. دیگه مو باید خالی پراکسی جور نشنی. ٹھیک ہے، ای ټایم ریزه قوما هر نمونه بشه، باید اون یگو سیاست استه، گفتگو استه، نیگوسیشن استه، رابر کدو. تو برای حالات و واقعات قوم خو ره مد نظر شی ایشته کد هر قوت که گپ می‌زنی، تو اول لیڈرشپ خو ره ای قس پخته کنو که یار بله ازو بھروسه پیدا کنی که یار امی قوم ره نمایندگی شی صحیح مونه. سر، ایکسکیوز می، گپ شمو ره میگیرم. شمو چی مفهمین سر که د منه موجوده حالات د منه آزره که استه منه قوم از مو کی تر یگو لیڈرشپ استه که بله ازی گپا که استه د ای چیزا پورا مایه که لیڈرشپ خود چی یک فرده. باید تو قوم ره بفهمنی که بھئی هدف تو چیه، منزل تو چیه، تو چی می‌خوایی. جی. آلی ما از عام آزره پرسانو که مسئله تو چیه بھئی؟ تمام اول خو نشاندهی شونه که مسئله چیه بھئی؟ مو نوکری ندره، مو روزگار ندره. بھئی او خو ٹھیک ہے، نوکری ندره، روزگار ندره، او خو د منه تمامی پاکستان همی چیز استه. منه بلوچا هم استه، منه پشتونا هم استه، منه پنجابیا و سندھیا هم استه. حصه که د منه حکومت تو حصه دار استه، او تور ملاو موشه یا نموشه؟ سوال اینیه. آلی امی نماینده ره که مو رئی منی، او انمی قسم مت مونه که بھئی امو حلقه مو آلی ره بدنصیبی بوگی، هر چی بوگی، مو د منه 3.5 لاکھ مربع میل بلوچستان دمنه 1.5 کیلومتر ٹوٹل آبادی مو. آبادی. 100 فیصد مردم صبح از یک روڈ، علمدار روڈ، موره بازار، شام 100 فیصد هم از یک روڈ واپس خانه مایه. مو تمام مو خبر مسئله مو چیه. مگر ایر مو اجتماعی شیشته درک نمونی، رای شی ره بور نمونی درو. اینمی سیٹ پیش باید اته شده بود. د 1977 مو بدله ازو بسیار زود گرفتی اور بسیار مضبوط گرفتی. پراچر شکست. پراچر که شکست دادی، منه ازو کردار چی بود؟ یکجهتی. منه ازو فیصله بهترین بود. اینالی دو سه کردار که تا بالی خدا اینار زندگی بیده که د او دور اینا بود که بای بله از ما چی تیر شد، که از ما چیکار شد، که از ما کی چیکار موکد درو. آلی خو کس خبر نداره نه که بای او سیٹ چی نمونه حاصل شد. او سیٹ د پیسه ما از ما شد که بای اینه قس پیسه بیگر کناره شو. خدا بیامرز سردار خیر محمد او ٹایم ایس پی کوئٹه بود. اینالی دو نفر زنده یه. یک افتخار آغا که مو موگی دی ایس پی ریٹایر شده یا چی شده. یک بود ادریس، بچه خوار سردار خیر. ای هر دو تازه تازه برتی هم اینا د زمان نیپ شده بود. یعنی هر دو آی ایس آی بود. از ای هر دو پرسان کن که بای کد امزی آدم شمو چیکار موکدین؟ امو 7-8 روز از انتخابات پیش امیر که صبح مو بردین د امداد هوٹل بند موکدین تا شو 11-12 بجه. شمو ره؟ ای سردار خیرو مر چی موگفت؟ اور مر کجا کجا برد؟ مر تا ازو جای برد که از اسلام آباد سیکرٹری بوٹو آمد. ای جام غلام قادر بسیار کټه زور خور زد، بسیار کټه دھمکیا داد که ایتر موشی و ایتر موشی و فلان موشی و ای موشی. دیگه چونکه اونجی پس پشت یک جماعت بود، یک پارٹی بود، اونمو آدم د یک لفظ ویڈرا کرد که ما خالی شی گفتم که بای ما د 2 منٹ ویڈرا مونم. تو یک کار کنو، تو ازینجی فون کو میر غوث بخش بزنجو ره، بگو بای ای آدم را که تو رئی کده، امیر بگو بیشی، ما اینالی میشتم. یار امو جام غلام قادر، لا اله الا الله محمد رسول الله، ما قسم مخورم، خالی از ما پرسان کد کون سا میر؟ ما گفتم غوث بخش بزنجو صاحب. اونو روی خو طرف سردار خیر محمد کد، گفت غلط آدمی لے آئے ہیں، یہ کدھر بیٹھے گا؟ مو کز ما دیگه چنبل آنه داد، بال شد واپس رفت، یہ نہیں بیٹھے گا بھائی، جاؤ اپنا کام کرو۔ از او بعد سیکرٹری، پرسنل سیکرٹری، پولیٹیکل سیکرٹری بھٹو، افضل سعید نام شی بود. او آمد کوئٹہ دمی سلسلہ، چونکہ پارٹی پالیسی از مو ای بود که پیپلز پارٹی گورنمنٹ نیشنل عوامی پارٹی را بلوچستان ختم کده بود. لہذا پارٹی پالیسی ای بود که د 77 والا الیکشن باید پیپلز پارٹی د هیچ قیمت یک سیٹ هم باید نبره. دیگه کانسٹیٹوئنسی PB 2 را که ما وقت رفتم کد بزنجو صاحب ڈسکس کدم که بھائی اینی نمونه که اینا 50-50 چانس ہے، یعنی اینا یک نفر را روی بروی آورده که کدام سیاسی بیک گراؤنڈ هم نداره، نه د زندگی خو کدام سیاسی ای نمونه ایکٹیویٹی داشته بوده. بہرحال آوردو را آورده، اگر خدا نخواسته ای ووٹ باز تقسیم شد، مو باز بای میدی. دیگه اونجی مره پارٹی کلم کلا اجازت داد که بھائی مطابق حالات و چیزای خو فیصله کو اور کوشش کو که پیپلز پارٹی نبره. دیگه تا ازی جای را که افضل سعید مره میگه که بھائی تو برده هم هیچ کار نمیتنی. ما مو خو بعد کی بات، ما میتنم نمیتنم، چی کار موشه چی کار نموشه، او خو ما مونو. بس او یک همچون دھمکی آمیز که او لفظ استعمال مونه، انسان محسوس مونه. حال چونکه مو پس پشت مو یک پارٹی استه بود که مو بسیار زیاد بله ازو پارٹی بھروسه داشتی که یار وزن ازی بسیار زیاده، ای تر آدم مو شور داده نمیتنه. مو ره دیکتیترای فیلڈ مارشلا شور داده نتنیست، دیگه افضل سعید. آخری ما تا ازی جای را مجبور شدم، ما و افضل سعید گفتم، او بھائی سعید صاحب، گفتم بھائی اگر تو دل تو یه از جای پراچه خود بھٹو را بگی بیا ایسته شو. تو ما اینطور گارنٹی میدم که خود بھٹو هم ای سیٹ برده نمیتنه. ای سیٹ مو د هر قیمت موبری، تو چاهے پراچه ریسته مونی، چاهے خود بوټو ره مه ریسته مونی، ای سیټ مو موبری. او مو سیټ برده دیگه نشان بده. نشان بده که پراچه کامیاب شد. ها. پراچه برده بود. پراچه د منه امزی کانسټیټوئنسی خو آمده نتنیست. چرا که ووټ یک طرفه بود. در صرف امی قس تصور کن که یار امی پوره سید آباد، مری آباد، نچالی، حسین آباد، امی تمام ووټ یک طرفه موشه. امونجی دھاندلی چطور موشه یا امونجی یگو کار چی نمونه موشه؟ اینجا باید همیشه هر د منه آزره، منه ازی 1.5 کیلومتر باید آزره، باید هر دفعه بلا مقابل امونجی باید ضرورت قیقشک نکنه. آلی امی آدما که دمی الیکشن ایسته شده، هم یک هم زینا ره امی قس بگین که بھائی مثلاً این تو آمدی چیکار مونی؟ یا ازی پیش که آمده چیکار شده؟ مقصد از مو ایه که بھائی مو باید یک شعوری سیاست کنی، برای خود راه بر کنی. مو از خود یک سابقه داره، یک تاریخ داره، یک مقبوضه علاقه داره، زمین داره از خود خو. مو باید د او جای خود خو ره د یک نه یک طریقه برزنی بھائی. اینجی روز به روز حالات تنگ شده موره. اینجی دیگه اقوام که اینجی son of the soil ہے، اونا بچای شی درو، دخترای ازونا درو، ڈگریا گرفته، اونا دباو ازونا بلی حکومت زیاد شده رهی. مو نه د مقابل رقبه آمده میتنی، نه د مقابل آبادی خو آمده میتنی. دیگه لہذا مو باید اینجی بسیار محتاط زندگی کنی. مو باید ای چیزای خو ره طی کنی که بھائی امی از برای خدا بیشنین یک جای یک راه بر کن. مر چند دوستای دیگه من، خصوصاً امی بچای که بیرون رفته، اونا ازی دباو کم ذره بر شده، دماغای ازونا اینا کم ذره زیادتر کار از مو کده که مو دباو شیشته. دیگه اونا چند دفعه چیز مان، بھائی سمپل راه ازی ایه که یار اول خو تو یک قومی سوچ را یک جای خو کنو که بھائی هزار گلی یک پارٹی بر شده، سیټ یک نتیجه چی کار موشه؟ اور گای موبری، گای بای میدی. خو بھائی برای امزو آدم که تو امی جای را ایشته، بیلو که امو آدم امینجی میچور شونه، امو یک راه بر مونه برای. برای ازی اگر ضرورت شونه، اینالی یک 2028 دیگه الیکشن شدنیه. برای ازو اگر مو ازالی تیاری نکدی، ای 2028 والا الیکشن مو بایلی. مو حقیقی نمایندگی آزرگی را اورده نمیتنی. مو امی نمنا اگر د جوړ توړ موړ توړ یگو نمنا پسنه گلی بای خو بای. اگر حقیقی آزرگی نمایندگی میخواین، خو باین بیشنین، دست خو ره بله قرآن بیلی که یار مو هر چی فیصله مونی، مو برای بهتری ازی قوم فیصله. مفاد قوم، بهتری قوم. ما از کس زیاد نیوم، نه کس از ما زیاده. مو تمام مو یک نمونه. مو باید مسائل خو ره درک کنی، اول نشاندهی مسائل خو ره کنی. اینی ره باید اگر مو ازالی، خصوصاً مو بچای که از پاکستان برو درو زندگی مونه، بله ازونا فرض ہے که بھائی باید اونا ای دباو را بڑاو کنه که بھائی شمو چرا یک جای شده یک فیصله نمونی؟ برای ازی د کار یک سمینار گرفتو، او سمینار بله یک روز بیچله، 2 روز بیچله، 3 روز بیچله. هم هر کس که خواهشمند باید د اونجی بایه روی بله امزو مردم هم موقف خو ره پیش کنه اور آخری یکی تر کمیٹی جور شونه که او تمام چیزا را پابند کنه. پابند کنه. که بھائی فیصله از مو متفقه ہے. دیگه ما گزارش امی ره مونم که بھائی بله امی بچا باید بله امزی انعقادی سمینار که استه باید اینا کار کنن. ما یک دو جای دیگه هم امی نمنا کسونا گفتگو کدوم که بھائی اگر ضرورت سمینار شونه، بنده حاضر برای هفته، 10 روز، یک ماه اگر امدو شوم ضرورت شد. شما باید کردار خو ادا کنید. بالکل مرکزی کردار ادا کنید. کردار خو ادا کنید. خدا نخواسته ای گپ نیه. شما سینیر چیز هستید. هیچ د الیکشن ملیکشن مو دلچسپی نداره، نه آلی عمری چیز از مو استه بھائی. امی قس که کده مو که خدا دعا زیمان کنه، امی یگو نتیجه بیده، کامیابی از مو یعنی امی قس. آرزو بود که بوری بھائی د ملک دفن شونی، حالی بدقسمتی که نیه، نیه. باید بچای جنرال موسی صاحب که استه اونا پیش بایه. تمام شی بایه بھائی، چی جرنیل، چی کرنیل، چی چپڑاسی، تمام کردار خو ره ادا کنه که برای قوم که استه، برای مفاد قوم تمام شی باید کلانا استیک هولڈرای آزره که استه، اینا باید کردار خو ره ادا کنه. خصوصاً ما بار بار گله از کس هم ندرم. یک بیچاره که د موچی خانه ششته چوٹ کوک مونه، یک سوزی والا که بله ریڑی سوزی یه، یک تندور والا که تندور نان میزنه درو، اونا ایقس وقت و شعور ندره. تعلیم ندره. فرض است که اینجی فرض اینجی HSF بھائی، HSF بچای شی، HSF اینینا فور فرنٹ مویه، اینینا پانیر مویه. اینینا باید راه از داورنه لاین اینینا باید باشه. منی ازینا استه قابل بچایه، چیز بچایه، مگر مسئله چیه که اونا از خود مو ٹوٹل اینجی از خود خو رشتہ داریا دره. ما می‌خوایم یک کار کنم، اگر برار ما د سیکریٹریٹ، بس او موگه او بچه یگو ایتر کار نکو که یار نوکری از من، یا د انفلوئنس از او مایه، یا او که رمنا صاحب شی گفت، مو انفلوئنس شده ٹوٹل از دست ازی سرکاری بیوروکریسی. مابین آزره کدام اینم نه سیاسی عمل نه بوده، نه شروع بوده، نه تا امروز است. یک سیاسی عمل شروع شد، او ره کامیاب شدو نه‌ایشت. خو انسان آخر دل برداشته موشه که یار تا کی تو ای گفته رهی، یک پڑھا لکھا آدم تمام چیز مفهمه درو، او فیس هم مونه درو، باوجود از او مو درو اپوز مونه. دیگه مقصد از مو امیه برادران که اگر می‌خواهیم که یک باوقار زندگی، یک باغیرت زندگی، یک سیالگری مابین سیاست آزره سیٹ میٹ زیاد اهمیت ندره. آزره اهمیت چی دره؟ بھروسه، یک خوب همسایگی ره، بھروسه بلوچ و بھروسه پشتون مو باید بگیری. د ای شهر اگر مو باعزت زندگی می‌خواهی کنی، مو باید بھروسه ازینا ره بگیری، مو باید د غم و خوشی ازینا شریک باید بشی، مو یک خوب همسایه باید بشی. مو اینم نه د آیسولیشن زندگی نمی‌تنی که مو یک روڈ ره گیر خرتار زده، نه کس ره امدو میله، نه خود مو موری. د قوما اینم نه زندگی نمی‌تنه بابا. یک فرد مو شاید کنه، مگر من حیث القوم شمو نمی‌تنی ای کار. دیگه لہذا گزارش بنده خو امیه که دزی متعلق اگر انسان د ای مختصر وقت ایقس د ڈیٹیل گپ زده نموشه. دیگه د متعلق ازی سمینار یا د متعلق ازی چیز ما خود ما گزارش ای ره مونم که نه انیشیٹیو یعنی کاظم صاحب بگیره، یگو دیگه ایکٹیوسٹ که بھائی د ای شعبه یا د ای میڈیا، شعبه میڈیا ایگنا سوشل میڈیا ره یوز مونه، اینینا امی انیشیٹیو بگیره، یک پلیٹ فارم مهیا کنه. اگر نمی‌تنه بھائی اون ذمہ داری بیده یگو ره که بھائی امینا ره مردم ره مو باید د یک پلیٹ فارم جمع کده، ازینا یک متفقه فیصله بگیری که بھائی نیکسٹ الیکشن باید مو اینم نه پارٹی پارٹی نشنی. هیچ معنی ندره که د منه 1.5 کیلومیٹر 17 پارٹی درو، 1000 گلی یک نفر ایسته او بے مقصد ایسته او صرف د ٹایم الیکشن از او بعد او غیب موشه. یار امی نمایندگای که مثلاً دمی پیش مختلف ادوار امونا تمام تو کوئٹه موجود، امونا کجا یه نه؟ دیگه مو باید سیاسی اداره ره باید مو د سیاسی طریقه بگیری، اونجی مو از خود خو یک چین جور کنی که بھائی اینی آدم تا انزی جای ره موبره، ازو بعد اینی آدم مایه، ازو بعد اینی آدم مایه، ازو بعد اینی آدم مایه. این نیه که آلی مو یک فوٹوی جنرل موسی ره گرفته، د بله ٹیبل خو شیشته، بس دیگه ندره. خو بھائی قوم اگر تسلسل می‌داشت، بس جنرل موسی بعد باید یگو جنرل دیگه موبود. دیگه موبود. دیگه مو گزارش امی ره مونی که بھائی باید مو از خود خو سیاسی ونگ جور کنی. منه شی تمام امی بچا که د ای کار دلچسپی دره یا منه شی شعوری سیاست می‌خوایه کنه، اونا را باید مو د گل یک پلیٹفارم جمع کنی. دیگه انشاءالله روی بروی از مو کس هم ایسته نموشه. اینمی فیصله از مو بله هر آدم که مو متفق شونی، اونمو آدم خود به خود بلا مقابله بله نمزی سیٹ مایه. من د آلی او را چینم نه پالیش کدنی، چینم نه اور پیش کدنی، از او چی باید مو بگری. ای وقت می‌لگه بھائی، برای ازی جلدی جلدی مو باید فیصله خو نکنی. یک آدم را موقع بدین که کم ذره غلطیای خو ره بگیره. فرشته نیه، اینجا خود تجربه کار، آلی اونجا کټه کټه لیڈرا بود که بھائی اونا 40 40 سال، 50 50 سال تجربه داشت. اونا بچای خو تربیت چی درست موکد. مابین از مو شمو ٹیچر هیچ نیه، تمام مو سٹوڈنٹ می‌خوای بله یک دیگه زور شونی. بھائی اول یک ٹیچر برای خو بگیرین که مو شمو را راه درست نشان بیده که بھائی بله ازی راه آسته آسته بوری. اول خو تعیین منزل خو کنین که بھائی چی می‌خواین شمو. انفرادی زندگی خو ٹیم بهترین زندگی آزره خو تیر مونه. الو بچای که د یورپ وغیره رفته، بھائی اونا خوب نان مخورن، خوب کالا موپوشن، خوب گاڑیا درن، خوب بنگلا درن، مگر تنها یه بھائی. اور تو قوم گفته نمی‌تنی. قوم یعنی پاره چوره یه که اون از د افغانستان پرتو یا د کویټه د بروری پرتو یا د سید آباد د مری‌آباد پرتو. او دربدرای که مثلاً شو نان ندرن یا یک ذره روزگار ندرن، برای از اونا یک بندوبست می‌خوایه بھائی. دیگه ما و شما باید یک دفعه باید بیشنی، هم تمام فیکشن آزره که استه، منه شی چی سیاسی یه، چی مذهبی یه، چی حکومتی سرکاری ملازما یه، باید اینا یک دفعه بیشنه. باید مو د یک متفقه فیصله بیشتی که کم سے کم هم تعیین راه خو کنی، آسته آسته بوری، انشاءالله آخری یک نه یک روز د منزل مو ضرور. انشاءالله. انشاءالله. بسیار مهربانی سر، بسیار خوب گپا زدین. کاشکی بله ازی گپا که شمو گفتین عمل شونه، سمینار منعقد شونه اور آزره قوم یک تعیین منزل خو کنه که مو کدم راه را باید بیگری که کامیابی از مو باشه، کامیابی نسلای از مو باشه. دیگه بسیار مهربانی دوستا، اینا بود ارباب آصف صاحب. دیگه بسیار مهربانی سر، thank you very much. خوش باشین. خوش باشین سر، بسیار مهربانی.